كلهم وعنو ونكسن إذا لهن تيم بخيار تهود نجلا حري دا إيميل كاستي ودوني دا كجوك تام ومركلا يو حبين تاني فاقد هذا وحنا دا وضيال برامج كنا عندي ردا كوساري دغنا وركي وجود بيجي قبي أهم بنجس وجار جيس كأفريقيا أو أقطب بحي سبضا إيو ولي ببرق ده قطب هذا عن ذين كاي نو دل كيتو بيجي حالات وجود بيجي وحكم إذا رزول زرها دل كيتو بيجي أو سفر كجوجي دل كجينا أيه وح وبغضي دكده أقوى وين دل كجينا إيشو أو تلمامي إن دكده هاسي سيدا عشرة ودوسن أي كعصنا يان دل كجينا إن لو قد يسود دكده سيلا وحاكلو داود يال جيرا برنامج كوساب سان حلوفيسي بلادان او اي وداعان لبدا دل ودل كيراتيريا يو ولبا دل كمصر يوغو او لسوحي رقليا لبدا قومي يدو دي كلام حارادا يو ولبا قومي يدو تغريغا وحاكلو داود يال برنامج كان جيرا كعدون بلادان او ريا او دل يو ولبا ديغان دا سومالي لان اي كودا واقين كو اسيو اي كودونا يان سيدي اي سيغا دفاع الهايين وحاكلو جرى برنامج اي كوضان اسماعيل عمر قيلي ايو وليبا ان الاهد قدوم ايو كوحيوغين كحزبغ اي بي بي و آدم فارح ايو وليبا نمان لون قاتيالا او كسوغان ان الاهد مقالة زيلا تواسي او اي كدونا يان سيدي اي ايتوبيا كلا شاقين لا هايد قاري دا دكادا زيلا رئيسو مالي لان ايا سيدو كلا اصاري قدو بارتان او اي كدونا يان قاب كي حال وارا لوغو هيلي لها مستقبل كديغا ندن حيلي ايتوبيا اي شاكتاي حوق يحيلات كلبك اي دونتو اني كو قابسان اي سود دكادا حدالك سوماليا وحاكرو داو ديال برنامج كاد كو مغلي دونتان كو حالة المامي الى اي افرتان او قيب تلانت إميغروشن كا اي دل كيتوبيا او بادان سومالي او غعان تلقو ديجي كدي مركي لغو اي ديجي انكو عاكر دوتو كدر دردر ديجي كونفورتا سوماليا اي باسا بورا ايو وليبا كارل كا اقون سيغا ايو جارين وعاكرو داو ديال برنامج كاد كو مغلي دونتان دوان وحا بغضي دل كامريكان كا قد ديجي aan ilaahay ka socda dawladda deegaanka Soomaalidu hoggaaminaya madaxweyne ku xigeenka Ibrahim Uthman waxana ku baxay $1.5 million taasi oo xisbiga ONLF uu ku tilmaamay waxaan loo dulqaadan karin malaayiinta dollar ee ay ku tumanayeen ragii ugu sareeyay kabineetka dawladda deegaanka Soomaalida waxa kale oo daawad yaal barnaamijkan ka jira aan ilaahay koonfurta iyo waliba dalka Soomaaliya abaabul ay ka wadaan dhalinyarada oo la leeyahay hadiiba mar Ethiopia ay qabsato awdal state oo ay wadaan aqoonyahanka iyo waliba aan ilaahay dadka Ethiopianka ee oromada u badan hadii ay barnaamijkaasi hirgalo in ay Soomaali gabi ahaanba ay wada liqi doonto dalkaasi Ethiopia hadaba sidii loogu hortagi lahaa aan ilaahay ayaa socda qorshahaasi amuslaanta dawladda Soomaaliya ayaa iyaduna aad loola yaaban yahay xilli dalka Soomaaliya aad u muddo in uu ka jiro koox dam jadid la yiraahdo oo aan ummada dan u haynin inay ku habsatay waxa kale oo daawad yaal barnaamijka aad ku maqli doontaan bariga dhexe oo la tilmaamayo ila iyo afar qodob oo sir ah oo laga sheegay bariga dhexe booqashadii madaxweynaha dalka Mareykanka waa ninka lagu magacaabo John Biden hadaba John Biden iyo afarta qodob ee sirta ee laga helay iyo waliba wararkii ugu dambeeyay ayaan daawad yaal sidoo kale idin kula wadaagi doonaa barnaamijkeena barnaamijka waxaa ila daran doorin doona saaxiibkay ninka inta badan ka faalooda xaaladaha geeska iyo waliba bariga dhexe waa Master Shido Master Shido soo dhaw waan dhaway saaxiibey Master Shido waxaanu ku horeynaynaa wararka ku saabsan aan idaahde bariga dhexe baynu ku hormareynaa booqashadii aan idaahde wadanka ee madaxweynaha wadanka Mareykanka uu ku toogay afar qodob oo sir ayaa laga helay baa afarta qodob ee sirta hadii aan ku sii hormariyo wixii kale ayadana ku saabsan bariga dhexe waan ku dareynaa waxa koow Mareykanka wuxuu sheegay in siyaasi ahaan uu toos u taageersan yahay oo la garab taagan yahay siyaasi ahaan dalka Falastiin gumaadka in la gumaado oo la dhameeyo reer Falastiin waa qodobka koowaad waan garad qodobka labaad in maxaan ku dhahay dhaqaale ahaan uu la garab taagan yahay yuhuuda oo ayadana ayna ka walbahaarin waan garta waa qodobka labaad hey. In deegaanadii Baytul Maqdis iyo deegaanadaasi laga sifeeyo yuhuuda oo ay sidoo uu sheegahayo ayda qolada barnaamijkiina horena waa ku soo qaadanay ay aaminsan yihiin inuu Ciise mar dhaw ka soo degi doono loona diyaar garoobana barnaamijkaasina uu kala hadlay ila afar qodob bay nimankii Revelation ay ku fashileen marka waxay dhahayn go'aan waxaan qaadanay waxaan la dagaalamaya Mareykan ee yuhuudi waan ka takhalusna yuhuudi waan ka adkaana bay dhahay arintaas marka qoladan maxaan ku dhahay Revelation lama garanayo waxay ku dambeyn doonto laakiin
دقال كاسي قاتين محاك كودر له ادي هذا يضم هاتسان تاي كورنيل فرق قدو ورطة مدحوينها مرايكن كا قرشياش وذي وحالا مدى اغوميهم سان امارتا ادوك سلوين سوي دينو حانا واح او كشاقة ينونا ميوديك وحو هلي وحان هلي كريبيرو انوغو انيمانين انوان امانين اسرائيل ان ان فرين تايدا يوح قلبيه كجيرا ان هالكا كشاقة لكن وحيل قضب أنا ربين إن أنا مركين جوجش يجو، وان ديارات أسوأ كريستة، وان تاسو عيدا أنا أسوأ كريستة، وان هو ذي واحد لي أي جريبرو، قطب كاس بحيره وإن أنا أكتب وحكوش يجو، إن كان إسرائيلي جو إن رجل زراعة، أنا أكتب قطب أنا أكتب كوش يجو جريبرو، وان ريمبرو دلك مسلمين إن مقران، وصرت تاسو فكتيع، وحيره وحان كوش يجو يا إن دجال كان إن أكلي جنكو عين، وكو، وان دجال كان قوة دمانين، ويلك مركين كا يقول كيهودي اسمير كل مريان. إن أي إسرائيل ولا صور أي تا أمريكا ولا صورة. مرك بقول أنت أتكول بهرسنت ولا أي دجال كوجرته أنت إنك بضل من كوجرها. أي ولا لو كل جاه يسمودن. أي أنت هسا نمت بروت إسرائيل. أي والله ما أومي من سنابيري. أنا قلت بقول شيء جاي بيري. كتوس بقصة سحبيري إن دياراته وده دولايان عيدا كده دولايان تانجو وده دولاي. مرك مراكش وده دولايان. تاسو ما مش هسبيري. سدوا كله. أذاكن معنك الجامعة أذاكن سكرات كعمر الدق عمر جيسة ده ماذا وبايدنه وحوش يا جاي ورئيس أوسي وربعين تبي بزيد وحجري وحان لحد رأي عبد الفتاح سيسي نجي مدحوينها ذلك مصر وحان كأم رأي بيجري إن أوفر جد كان أسكو حنا مصر جد كي حنا مصر لا هي زي مصر ومرة يان ذلك كان السوق حنا يو ذلك هالكوادا بيجوا يان وأما لو قلنا ما يكون ولا أنا يان جيت كانوا بيجوا قلادي بين الفرو. سوكر الجرجارك وحيري وأن الفرو ولا جي غزة هدي أي حماس كأنت كل جانا وحيري ودم بتقلبير. وأنا الحماس إن رجع أنا من بير. هداي أنا بيان وأنا سنو وضرب بير. سنو أنا وضرب. سنو الرعي بير. مركب واحد مودة جرجارك يا أبابل كانوا وضرب بيت لأن إن أنا كأهين جرجار بين آتيني به إن تها جرجار بس كلش القولة يورمين تكدي يقولوا سحر عشان. ودخل الوزق الحين أيه. ولكن يجب جد يكون هناك فرو يجب ان يكون هناك افراد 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 ومراكب بدن مراكب الوشي وإسرائيل بدن مركا عدة كلية دفاع ومراكب الدوق أو كامسة مركا واحد على الله ومراكب إسرائيل ما تذكر إسلام قوين فهم الدولة إسلام قوين فهمان واحد يهود ومراكب تذكر إسلام قوام بيني لكن يهود بقول ما جارن ما أعرف بلوس أفجر كنا لكن دولة مراكب كا قوة قوية دون كل هيد باور دون كل هيد يا على الله تعالى ما يا مركا تذكر تاسي فهم ليه دولة ها عرفت هذا كسيس عنه من قدر كسب دار عسنه حلو سوين إن الدوت لحتى اللي دولتها إسلام كعربت أبداً إن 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 جدة أي كشريين تلك السعودية إن كشريين والمرتد كيسوس عارين ما أرتى مد ما حدت كفلسطين تقن عيمه لما تك فلسطين البابين يقن عيمه هل دولة بعد كذا في تو أم عد أو إسرائيل يقولها اللي كري كو هذا شيء ودولة إيران أن هالك وجمها العلمي دولة إيران وحي شكتي إن أي هدي دقين تاني سيس عدته وحلا ربتها إنه جري وعلى رتا إنه جرين إسرائيل هذي كل واقع وقلام وإذا لبده لدو درسانة إنا إيران حكو كنيس دولت إني حكو كنيس لبده لدو درس أنا استعمال دون تأود ده وده بس تدك فلسطينيين تفرنوا حقوق درين ما أنت رب الله وحن قاعدنا هنا جوانك وجودن بي يقول الله يلا وين رد بنا هنا إيران لقى إنت هنيك السودان هل كاسة قرت إيه جاسة وحي إسرائيل كل نقضي لف جندكش يكون نقضي وهذا وحي سوي يعني وكله إنا جنت هلا وين وكو اي وقزق ورع ين كسي وين انا كل عان تلبيب وتلبيب ولا اركن دولك قوداي ولا اركن وغيران 10 كيلومتر او اسكوير دولك غشي ولا دو حلا او كلي 10 يو كون با دمت بل اسويا ايران غو ان كاس قاد او يتري انا وحن اورنا مله هداد عربي حجاب كين وين قبايسان ادينك اني تالا نمك كلا ور مرتيت ما هي سو سارن نمك ور مرتيت ما هي سو سارن دلي عين او كلي عم بارين وايني دوله درس على دسو وأنا بدور أقونس على ديسو وأنا إيران أقون وأنا إسرائيل أقونس دول درس كيف فلسطين وأنا جرجار كلفرو وأنا عقنا عطيت كاس لك أوكيه وأنا ممكن لقيت سوقي إن أيس فرهن مراكن أدران وكما تنبيس أدران ودهان دولان أرض الإسلام أما أرض العرب ونرلا وضغطيو يا مراكن سودياري
سيزا مراكم دل فلو مراكم فلو مراكم جيسي ماه مراكم حق جيسي روشكا جيسي جايناك جيسي مراكم هاتي ماانت عربي اسكر راعدو وحال قانتالو من حارستا الوغل في إسرائيل قاعدو تاج وحول ايا إسرائيل جوج حبط بلا شروط أنانك حكومة جوج باش ولا هذا لابد ولا درسه حبط الجوجو دي لكن معارك مراكم كو داد آن هاد لينين يوارك أو عربة أو أفكر نول بس يوارك مركا ومانو على الكي قد عرب وناغي وكاس واغرف وقبا يسيدك واغرف مركا حال خالكاس مريا ارتا دياد بادو ما حدسران تهي حالات دا برقا دوحي واي قسان تهي مرول بنا اسبدل باكو امانكرا خير فلسطين ادم كيلاي وحنو رجينا ان اي الهي سيو قرقار ايا نسري دقدقا وين اهل دونان وين قوليسان دونان حالات دانا ومرحالات لغا قد بدونا ايان لانا وحنو صورة دعينا دالك ايتوبيا وانبرنامج كينا انتا اقوب بادن اي نوكو قادر ديك دونا ننك لغو مقا عابو شدو ننكي اها ابي احمد وحا او بوغضي دكدكو يالا دالك جاينا جاينا نوحوكا عطو دي مالقرنت اقوب بالاد نايد aan degada sayla ee buga uu kula yahay xisbiga barsbiirta barti ee la yiraahdo xisbiga barwaaqo ayaa goor dhow la soo galay sawirada asagoo booqday iyo codsiga uu jeeyna u gudbiyay laakiin uu ka aaway ka aqbaleen iyo mayna ka aqbalin midna lama dhihin marka maxaa ugu dambeeyay filan ee horta ninkii abi ahaa wali wuxuu ku sii socdaa talaabada khaldaneed ee maartay geeska afrika walwalka iyo walaaca iyo abaabulka colaadeed ka abuurtay ee saacadan qeyladaanteed ay taagan tahay ayuu wali dabada sii haystaa ninki wali waxaad moodaa inuu una jawaabaha Soomaalida ka imanay inaan qancinin bad moodaa ama mid ma aragtay asaga cabsi gelisay inaan ahayn bad moodaa inuu dhiriiradan ka qaadayeen moodaa Soomaalidu sida ay waxa xiliyeen dhawaaqa abi ka soo baxday ee ahaa inuu seelac ay qabsanayaan ama ay dakad ka sameysanayaan waxaad moodaa inay fariin horta u dirayeen jawaabtu sugeeyeen inay noqotay jawaab mid uu rabay oo Soomaalidu ma aragtay dadkii gobolka iska lahaa iyo dadkii kale Soomaa iyo guud ahaan dawladdii Soomaaliyeed ayna jawaab itoobay naxdan ku ayna ka imanayna madmuda wali uu sii dhirayay madmuda ninkii abiya wuxuu booqday dekedaha ku yaala dalka Jayna ayuu booqday soo madaxda dalka Jayna la socday wuxuu indhaynaynaya qaab dhismeedka ee dekedda qaabka ay u shaqeyso nooca ee maartay xafiisadeeda iyo maamulkeeda iyo systemkeeda iyo guud ahaan nooca dekedeed dekedaha maxay degmada deked maxay tahay ma waa deked waxaas uu kala hadlay hadana arintaas markuu dekedii soo indhayay wuxuu ka hadlayaa dhisaynka dekedda Zeelac loo dhisdoono ee Itoobiya u dhisan doonto asagoo dhahay waxaan rabnaa dekeddiinan inoo nashqada ay tahay tukasi wanaagsan ugu dambeysay inaad noogu dhistaan waxaad moodaa inuu wixii gacanta ku hayo inuu asagu haysta baad moodaa kama fikirayaba war waxaan maxaa ka soo keyma dagaal baa dhici doona ma lagu kalbeed adiga ma tegi doontaa maxaa ka dhalan doona kama fikiray ninkan waxaad moodaa inuu wixii gacanta ugu jiro ninkan waxaad moodaa inuu barnaamij waa hore diyaarsaday barnaamijkan inuu jawaabta ka iman doono iyo falcelinta iyo awoodda Soomaalida inuu waa hore meel ku sii xidhaad moodaa weena dhici karta ugu la socon waxa laga yaabaa Soomaalida jaajuusin badan magu jira dad waxa ku jira af Soomaali ku hadla oo xilal Soomaali ka haya dhankana Itoobiyaanka ah ayaa jira ma fahantay ninkan barnaamijkan uu ku dhawaaqay laakiin barnaamijkan waxyaabo badan uu ogyahay inuu inagu ogsoonin ayuu abi axmed ogyahay iyadoon ognahay dadka Soomaaliyeed inay inta badan ay hagaardaamayaan ama ay shirqoolaan siyaasiin Soomaaliya oo dhunta aan wax marsada ama baartay passport Itoobiya sharci Itoobiya ku shaqeysta oo ku jooga adduunka ku safra oo ka baqaya inay adaw dhibaato ay kala kulmaan oo wax walba u fududeynaya jira abi axmed wuxuu leeyahay maanta wuxuu ku doodayaa dhiseen kama hadlayo colaad baa ka imanaysa Soomaali baa na diiday dagaal baan galayna xoog baan ku galayna kama hadlayo wuxuu ka hadlayaa dhiseenka qaabka ay u dhisayaan kama hadlayo xuquuqda Soomaalida dekedana aad qabsateen dadka Soomaaliyeed ee degan haddii calaaba ay ku suurto gasho waxa baaseenta ay ku yeen waa sidii shidaalka ogaadeenaya shidaalka ogaadeenaya markii hadda waan ognahay oo isagoo mirihiisa la isticmaalaa isagoo miraha intay qaadaan bay ay ku sifeeyaan kadibna dekedda dalka Jabuuti ayay ka dhoofiyaan way ka soo gataan isagoo mirihiisa intay gurtaan oo daabulaan dadka deegaanka Soomaalida koob shaah lagama siin hal riyaal lagama siin siyaasiga dowlad deegaanka Soomaalida ku aaminsan yahay marka dekedda Berbera maxay ka dhigan tahay waa shidaalka ugaadani dekedda Seelac maxay ka dhigan tahay waa shidaalka ugaadani noocis waa soo kaloon adiga Soomaaliga de kuwan baaba iska degan deegaankooda ay wana dhabin bay isha ka daawadaan oo rajooyin geeyin cayr ah cayr bay geeyin daaqada ka fisay oo wada isha galmeenaya oo dheelo hadli karin falastiiniga waxay ahaayeen tuure kuwan dhagax ma tuuri karaan dekedda Seelac saas la rabaa saas loogu socdaa loo qabsanaya kuwa degan dhamaato ayaguna dekedda xataa ma soo booqan karaan hata dadka iskada canshuur ah iyo shaqaalaha kama noqon karaan ee waxa jira arin soo baxaysa oo saacadihii ugu dambeysay soo baxaysa horta ninkani ninka lagu magacaabo Aadan Faarax waa dadka kala shaqeynaya Aadan Faarax waa jaajuusama
آدم فرحنا وحوك بدي ضد كان ده حلو حياة واسك الجواز خادم ولا قصة حاجوس ولا قصة هو اسك حاجوس وين آدم فرح حلوم مري إسماعيل عمر جيل سد ورك صباح حياة منو قصر عدعي ما ولا قدر عدعي وده إسماعيل عمر جيل إسماعيل عمر جيل نسيت هذا بقى ومضى الصومال النيل كستوي جوك تبى مصيبة حجر دام وزعل ما مصيبة كوي هاي بوا مصيبة ومضى الصومال الله صدره هاي لا إنكار كور أرنتي مركا آدم فرح وحوك قدر عيش إسماعيل عمر جيل إن محاك كده هاي زي العدد كدجان أنت بدم وعيسى وقومي وانا قبيلة بورسية وعيسى قد بورسية وسكيان لكن عيسى هدجان وهاري أصيع هاي ماشى عاد ودكان وانجر لكن لو بدأ برد ودجانه هاي عيسى ومرك ويكويريين وانجر تبكي عيسى هل كدجانا بلغت بعد عيي إن مجرنا عيسى أيتوبيا النقضان أرمي أرمن النقضان أو نوع النقضان هي دد كي دد بدن بديدون او مواطنين او باشا عيسى كسوجو باشا نو بال شرف له لكن دباتده جرت وحا ويان ادم فارحان او اسغنا مصيبه اسك جاجوسا ايا بقرنت هور ارته هور بوديا نمن لعق لا سيو وحا جره هل هي با جره اي او وحي كليه بروفيس ارت ارن ارن لا شقينات وحا قرنيسا اي انغا هدان دغنahay او ديغان كان ان دغنahay وحا بن متلا ادم فارح ادم فارحنا حزب بي بي وانك اوغوي هاي وكيا عن جارك عنا مية وحاب اللي إسويدي وعيسو نمان هذا ما أنت نول باتين نمان محارق يحارك هذا يقولون كده ما أنت نبات هذا ذري غلاتين مية أين أرق باتين كوز زي العيار كده دقن باتين هاي سيد باش السمرون محيدين دي ذي لا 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 محيدين دي ذي مية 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 محيدين دي محجر وإتوبيان هاي أرنتن وحويان وإتوبيان ما بتقانان سو كوي ما أهد لبعتها بأفرس لبعتها يجا باشا إيسا كليا لوغو قيستي ماشا اللي إذا هدو قربا إيسي ديغانو دي لغا قاتي سو نينكي سو تسالة تاسو مفلو سو تسالة وما فيلو وما فيلو سو نينكي بحيي كهالين أب شانتا بقول حتى كتعزين كتعزين شانتا بقول روح مركي عنفرتو قوما داي إسماعيل عمر قيلنا كما هالين ايه محاكورة هاي هذا فارحة كما حد حد انا قيبت اقود بس باقي احيد بو يوسين هاي يعني ما كان ليلا هدو اتوبيانك اتوبيانك السين هاي مركا كوة زي العدقان الشيقان هاي نارورادو ايدين هاي ادم فارح يتوبيان نارورادو ايدين هاي المحيطة صودات اغلي له او مقرنا يساوي وحقرا سو يدو كوميتشرو والعيسو سنة كمية احفر يا معاش ايه قالوها لو قلي هاي ما عيسى قولادو عيسى الله وحاد مدى انا تاريخ مدى وقلي دونان لما كان عيسى لما كان سوماليه وقسيا لو يقان وطاريخ بحسب عنجرين لكن وايد وقودن بيسي صدن كسنة وقودن افرتن كسنة وقودن بيسي قولادو عيسى الله قبي اهم قرد قرد كاكد اماده يو حق قرد كي ايا كاكد اماده عيسو ولي وحاد مدى انا يتوبيا بران براشاد يتوبيا ما يو برتاني سكه لا سكه مصيبه حقا وغدا ما قرن ما نبانك افر شلبا كو شيغاي هذا دغال ما كسوداي ماشي لي يراهدو اي اي ما كسوداي غبا غول سيتي ما يديغان كان ما كسوداي ها قلبك سيتي ما قلبك سيتي كما هبا دغال ما كسوداي صدر سنه ايتوبيان كما ها جبهه ولا دغالين جبهه ولا دغالين اولو تي كلمه دغالمه ها وي جيرتا 300 اسكو هل مال لا ديري اما 400 اسكو ديغان دي لو ديري لكن مد ان شام بقول او روح فيها او هل قبل ودري وحوين يا عيال او هل قبل ودري انا ما قرني ما دعم دتكو هدي قرني ديغان وينو شي كرا هل ما ان شام بقول او روح او هوين يا وايل يا هويوين لي او هل قبل ودري ما جرت ما جرت وحي كدعد وا ايغا تاريخ كلنا وي جرتا او كوميستي هوري ايتوبيان كاي كو سامييين او اوس حبال المال كميدا غوبل كا مخان كو دحاي سيتي اي دغان نيو دوبلنا ما هينا ما غرنيه ميل با جرتا يدانا الا يومنا هذا بالله حسا اي ودد لو بابيين ودد بالو بابيي او غوددكي ددكي لوو غوراي كومانانكا اها اي لوو غوراي اي وليبا باشا عيسى اها يا الا يومنا هذا قدام وان غرت والله حسا واتي برغ دوتي سوغي مانيان ماشي مقعيده با ايغا مقن دغما لي وميل دغما اول اي نمك درغيدا حسوقي waxaa lagu dilay halka kumanaan ruux oo shacab ah lagu dilay wa wayadii hore ma garanaysay ee mingisti wixii ka soo horeeyay way horta iyaga xasuuqyada ay Itoobiya kabeel ahaan ay u geysatay ha qabiil ay u geysatay ma jira nimanka la diray anaga aan la dirin baasha waxa weeyaa sida ay hal maalin ama maxaan ku dhaa week dhibaato u geysatay waliga noomayna geysanay Itoobiya anaga aan isha xabada ka galinayna waliga naga waan garay marka arinta isweydiinta la waxa weey war maxaa wadaniyada xeerka ka qaaday waraaqi ciisa maxaa aqliga ka qaaday maxaa kartida ka qaaday
حيث بين جعل كان أنا وحكا يسن ما حيث يقع أقول لي بغانا مصيبة بالآدم فرحمان توحوسو كورين محيطين ما كزيل عجوغ أي ألب أي أقول دربان توميان إليه آدم فرح بأن ما تلا إحقو الصندريرة آدم فرح دوسو در أي كوقاضان أيان حيث وادباتو أليس منكم رجل رشيد ورميسو دكو جرين حكيمة مين المهن عيال كينا أين أهين المحان كورنا وحل إلى هدو إيسو شك مستقبل ما واحد ربط الأمحار أفجودن قبله إنه جرسده مش الجبوت هذا وده قلي ثانو الله يذكره بإيمان وسؤاله حتى جبوت الله يذكره بتين هاي جبوت يدي أرتو حافي عن أرتو جبا كسيت أرتو يك قحين هذا جبا كسيت عفرت لو ركتي ما عفرت لو ركتي وحالق من بيله الدجا دجانك إن دهر هنوع إيماننا وقص حبط سنجلي أقرع أقرع سوليا أقرع وحيني قبتن وحدي قبتن أنا والله سبب تأكوش عيسى جواب سوتس ها سبب تو أن منك وحال جوايي war Ethiopia waxa gudiyay waxa gashwaad garanaysan war Ethiopia waa musibo musibeynta kusoo gaar ma laga hortaga Ethiopia bikir biya kuma sinaysa adoon bay ku cunay ku liqi Soomaali fiir to salaar bay ku sinayaan dadka Soomaaliyeed degan xaradan qaxootiga qoloji waa dad Soomaaliyeed waa dad oromo kun sano la noola isir safeyn waxa loo geystay kun sano koor awu waa Soomaaliya hadda af Soomaali ma garanayn oromo ismoodayeen maalmo halba dhigta soo qaban 500 sano koor awu Soomaali bu dhalad waa dha ayagoo Soomaali sax ah hadda markii loo yimaado dhamaan badal u guri hatta sayrid iska day wada gobolka marta ma soo booqan doonaan wada waa ay sano waxay noqon doonaan hawada ku meereysan meel dhul lama digi doonaan cirmadiga meel dhul ku baabi doonaan hawada cun doonta iga qortaas arad kala ku sheegaya waxa jirtay barnaamij baajira maxaan ku dhahay niman yar waxa jirtaa hawiyo oo waxay degaan waa laga taagnaaday dowladka mayo bulqay degaan mayo bulqay agaasi degaan waa birlab weyn markaas nimankaas waa Soomaali sax ah nimanka oromada abaal kood fur ugu shubay laga badan yahay way qana wax oromaga jeegay waligood iyo allahood markaad nimanka dhex tagta aan wareysato niman walaalkii la dilay iyo niman ma garanaysay aabihi aan agoontumayn Ethiopia iyo oromada iyo niman ma garanaysay walaalihi meesha lagu leen ma jirto iyaguna nabad iyo waxay raadinayaan arinta kale la yaabo waxa kamid ah bari dhaxda ee dagaalka garbaciisii deganada ay ka socdeen ayaa waxa jiray waati dhibaato ka dhacday waxaa la yiri hees ba waxay ahayd garu ma ku gashaa garu ma ka baxdaa garu hee ma ku gashaa garu ma ka baxdaa garu ma ka baxdaa markii galbeedka city lagu soo duuray ee nag laga dhigay ee ayaga ma garanaysay la laayay ee dadkii gobolka shacabka city ee birmagadeeda ay afartu xasuuqday waxaa hadlay niman odayaal iyo siyaasiin ba hadlay waan gartay markay nimanka siyaasiinta iyo odayaasha hadleen waxay aad u soo jeedinayaan oo eedeynayaan ninka lagu magacaabo Mustafa iyo xukuumadda dawlad deegaanka Soomaalida waliba waxay haystaan madaxweyne Mustafa haystaan waa doktor madaxweyne Mustafa inagu ma taageersanayno aad baan uga fognahay ha waxay badan ku qaldan yihiin waxay qosa baad baan uga fognahay ba laakiin hadana waxay eedeynayaan madaxweyne Mustafa waan gal su'aal baan ku sheegi madaxweyne Mustafa aad ay eedeynayaan ma sax ba mise sax ma sax ma waxaana sax ku ahayn meesha waa dawlad deegaan qaybta sare saami qayb sare isugu yimaada qaybta ugu sareysa maxaa ku dhahay heer federaal heer federaal heer wala murum ayuu waa inaga isade heer federaal qaybta ugu sareysa Soomaalida dadka ku matala waa iyaga waan gartay ninka waliba xisbiga ugu sareeyay xisbiga BB isaga meeti ahay waa ninka lagu magacaabo Aadan Faarax waan gartay Aadan Faarax oo dalka meeshii looga talinayay baad fadhidaay dadkana waa dadkaadii meeshii gaas u dooranayay ma ayna dhaleecaynin mana ayna ka hadlin bal markuu yimid waa lagu soo dhaweey hay ninka labaad ee dawlad deegaanka Saami Qays labaad markii beesha ogaadeen laga tago Saami Qays labaad yeyhin waa Ciise waa Ciise madaxweynaha ku xigeenkoodi awood laha ma ayna eedaynin oo ma ayna dhihin Ibrahim Uthman oo adiga dhibaatada ka dambeeya haddii waxba noo qabanayno inuu meesha dhaafno ma talisid madaxweynaha Mustafa eedaynay oo madaxweynaha Mustafa ma gobolka Jeer ba la weeraray nuqta fiir aqliga muqta inuu shaqeeyaa la rabaa magarab marka war idinkaaba xilalka ugu sareeya heer federaal iyo kii dawlad deegaanka haysta sababta Mustafa loo eedeynayo loo eedeynayo anuu waan garan waayay sida matalaadaadi iyo cid aad ku matashaa la eedeeyay muqta cid aad saaray adiga baa ugu sareeya meesh heer federaal ugu sareeya adaa ugu sareeya hadda marka labaad ka taa horta qolada intaas horta ku garbaashnaa beesha ciiso kor u qaadan leen horta beesha ciiso waa inay kor u fikiraan waa inay Soomaalnimada ilaaliyaan waa inay gartaan Ethiopia waxa guddo iyo waxa gasho waa inay ka yartaan Ethiopia waxa guddo ma dhinno maya waxa guddo ma Ethiopia in la iska celiyo mooyeen wanaag oo lama soo socdo maya waxa guddo ma beesha ciiso waxaan leenahay adoo rag iska celiya wax iska celiya wax iska celiya wax iska celiya dhulka ilaashaa durmaan tumine ma haween baatiin waa qald arintaas
إن هوان نقطان عزة وارن قلدن عزة وارن لول كود الدفاع لان لول كود أما قبل سكت هالنقطة أما هالنقطة بهل بكيبة وحور ورنتي نن مقتاي ن دد فر بدنه دي عقل لا كشر مقر وحور السيدة نظر حضر أنا جبش عيسنا وانا عيسنا هاي وحنا جود نجود دني السنة ما كأوجادين لقى بلا وولي جيت بنما ك هبا تشوس فر بدن إيمان مد بدن إيمان لح حال هذين لكن ولقو دحين بكو تورتوران حتى يوم من هذا السمت تجنن وريتوبي وانا قبصنا ساشيدا على نومك روح نومك قلي حوي انا اسكي علينا للي وكس حق بحال ليا حق بحال ليا ولي حتى اسكي علينا وشمات كلاعن عبوره انا وي سيدة يدبا الدونك الراحة مطال الدونك سيدة بو امتحان انت وي امتحان واي الدونك بو امتحان والكوي برواقوين الالوك جرسة لسوبة بينا يا سوبة بينا يا الدونك بو امتحان مركب ما دام ورميال اتكون راح يستمع اي سجيرين واديقو ابحار السنك كقل لي بحالك ارما اديقو حبت السنك كقل لي اذرو ليمو عيال كذا حلو شرف كل ليمو لكن حوية تانجو يال عن أضحي بيا بهاش بالك محوها ماشي أنا يكون حلو يعني أرمي بهاش جوز دوين تأنيك نو نو البال لأنه نو إيمان ما يسوي سمع وكاس ماي هل سومالي أنا مرتجرين عيسى هدي ويستأوى نلقو الدفاع عيسى ما راح بنانا ده كده أي شيء يعني أيوه هالستان هم مال قشدان كم بريد أدوق هليش يان وكاس إتوبيان كنا حتى مصب أنا وحبك كده نتدي دوران أرتا أرتا أنت قلنا عسى أنت هسه مكر باش هنا وأضيعش ودي هلا هليل اللي يهوت الجوال وطار كهلا يزيل لا إلها أنا قاعد فرح بعد ما ترى أنا فرح دوك متر وأدر شم بقول أو مجرد يساي بها الكمحوها يا يا جرب عيسى اللي هذا جرب عيسى اللي قمدي هذا أنا قمدي لا وساعد ما له جان علبي ورلوه أنت أرتا فريت مالك استنى دت سالو قم هذا يجير أقولك حيس أنت أنت كوا شواسيس تانو درينا كوا كلاء ودنيين تأنا يجمع حلينا هاي ودن كينا إلى عشان علينا هاي باش هذا الموضة سوالفنا ما ينجرب تاعي مايا باش الموضة في القاعدين هنا لكن انت هرب بوديس تشواسيس ده يتوب هرب بوديس ظهرت فريتها باش مرينا هنا قوه كلا ودنيين انا ذكروا سوق قادان لنا هرت انت سويتاس ودنيين العاليه ودنيين العاليه انت هرت وايت انتاس وحنا هلكن حنبلي بوغد او درينا باش سمرون او استاكتي ها ولما هوين كودان اد ويانو تشالستا قبل فعلا هرتاس كودو وحويان وقبل برت على شريبه ولا قبل وين قبل كنت ايش لو لا بيتاغيه نو بيتاغيه ما يتاغيه تو واحد قرنا يوتيوب واحد تاغرنا واحد تاغيه بي قرريا ارتاس روحا ويان حتى باش دخه مخان غدها سوماليلاند ما باش ساق ساق حتى ايغا كفيان ايش ساق ايغا حتى كفيان سوى ايش ساق يا يوتيوب انا كجعل اي رجع ساقه وبهاش وي اركان ميا ملكي هور وحيت شلاين لبا ودنو درس اني نقدان لكن حي اوغيهين إن سومالي لان أين الدجالاني نبيوش مارك هادا ولا تشبه ولا واردد اسم مغلدي ولا تشبه يوالان أو أه ورماشا مادا جناني نهاداي نما كان أي ماشو قلان هذي صوكش وين ربو فين با ها مادا جناني نو لوك مادا جناني نو مارك قولاد اسبلو حيسو سهران وانو قاد دونا يغي يمابل كول إن كستو إيه سي سي يحقنا يكوسو جيدان ما واحد وعلاقات نزول دونا من نبادا لعادي دونا وحادي بقول نقطة إريتري يمحي وضان نمانك لورين شري نيو نو دلالكي إريتري يمصر يقاشنبور هوسو إسمايستان وأحمارة دي يتكري جيا أبابلاء البلعرم بيوضان ولا جهور تجي إسبلارين تورمضة يلاقي تجي لجهور تجيه تلود إريتريا وحي ولاع بدن كم وجنا يسا إن أي توبيا أي بدم عيسو أي حد نك كرسوني يما أرتاه سكهلين بدن ومن أكيد زين لجرنين إن أي وضعته وذمدة إن أي روسيا مريكان يين ويحكوني بدن أي بوفينا يان إن أي وحنو عاس إسكت جيان تلود إريتريا وحي قريب سنة يسا توبيا تبرت هذا يا يا وح كإيمان دونا أي يدون أقبل سنة ده إريتريا وحي هذا هاي وحن يا بنا نمكن مكة تلعب قادة جوابت عن كبد عندهن يقول قرر كذا عندهن يا بند إريتريا يا نكن قابك وفكرة يا وحكة صهر يا أو ذا سير يا بند إريتريا ده البلد بفرن ودرت عالم نحت ويلو ذاك قرر مثلا مدوي ملك سويلو ذاك مراك كان رجل ويلو ذاك واحد أن تلعب عن قادة عندهن ميد ما هي ما عندهن يوتيوب يعني ما فهمتي ويل كان يرك سك هذا غيانا جوابت سويه لدهن أسوق ويس ويسوي يعني لكن ما قرنا واحد قرصان واحد قرصان يا القرلا يسوس كلاين تبغى إريتريا جاشمور بدل ما هي ستة أو ده قال خلاك جلس جاشمور تكو حكا مصر بكوكا نمبر تو تكلم بكوجر نمبر صدع عمارة وجرت ما فهمت نمبر أفر صوم على ده حرته أيها كمل كوا كل الكوميد ما يا كوا كل ده الكوميد جيران أيوة مخراتوا يين حابط قلوا ده نقام ببانته لكن لما أقول صوم على تيجي جيل قال أنا أفضل يخدع على إريتريا إلا ما وده عدو نقطنا ماذا عايز سوى ده ماذا عايز سوى صرت قال ما وقتين واقع على جوز صرت قال ما مركب أبابك قاعد كوع عرس أي دلالك هاي سوادان وصد يارني أنا هذا إريتريا إني بعشر ديرته عجينه على لي هاي سك بعشان
سكوستا لورد منكره جمهدي برايا لوكعن أبي أحمد أستقال لقاط خلص كركارة ده جوسن إريتريا أدى وحش شكتي حدودها السودان إلا إريتريا توب سكوير كذا أنت حدود كلا ده إني كمان كن عيدنا عيدنا ككيتك أكون ديارس لكن أمر بس يسوي عيدنا كاس أمر كسوي محاوة إني توب لا تعلم أنا توب يا فريندي السوية أبي أحمد هذا مرسول لابته وربع أوضر يستدنو كل واقع أنا هذا يان وعيدك الله أمر أنا تجان بدعس أنا تجان أيقول واقع يان لكن جوابته كي ما نسي أتسبع لقى إيه قرتها ما أنت جوابته كي ما نسي أتسبع لقى اللي تري وحيد يا رسي عيدن كده أبي تلعب على كل واقع إلا أتسبع تقله هذا حدود بس كم عيدن كتري هو أمر كلا سيو تكره بأمر كايستان وصوص على كت كأني فرينا أمر أمر كايستان صوص على أدي سوى كيلو أرد إني أبي يلا سكور رئيسنا يا هل كاس يلا سكور رئيسنا نينك عرارة أقول تبرير رو أبي أحمد ما لنا ما أنت بقولي لا ترى يجوز بعد يقولي دونا ترى يجوز بعد يقولي ورح ولا يجوز ريان لنا واحد من جستي حيل مري يا كجوري ما لسبا كجوري وكاول أول بنا هل نن أو كل هذا ولا وين بتوب وحش كده لو قومي ده هن كات كده قومي كأنا كات فكرة كا كا علم بدنا كا مرتاي كا قوم بدنا كا استراتيجية فينا لما هو كفش المن هذا ويل أرما أو إسكده وحوك على قرن يجري أنا أرتاس كل أغلب وأقول دروين إتوب تاريخ هذا نسوق بجوز سامك وطبعا سيدا يهود يسوق بجبو ميسا يسوق بجبو ميسا سوالف روا أدي أت بعضهم ما حد سنتهاي قيبه نهار إنت عايز إنه دوري على كل دافينا